حد معلتي مس حماتي كوينه وانجيلاويتيا خمز وانجيل قالت سبخ يعني را قدم حماتي كمزي ناي باستر كستا لوا مس حماتي كوينه لايف كاتي حدا معلتي مالتي مس ابو مسديو خوينه مستيوم ناتو فاميلي بدعم زتبارخو فاميلي بدعمي فقارات فاميلي كريستيان دمامتم ناتو فاميلي كلاليكم مالتي بعال بيتي كريستيانيو كاب غرزات زامنو كاب زتغرزو كاب دغرزو حبرتسبي مالتي كم ناتي اكسبيرينس كنغركم كابو بمقصال بزعبه حسما زبولعون زيبولعون صعدو يچنو يوم نفسهم الى ادحين تزاريبا زبال اوف كورس حسما تبلع كل سب بفلاي صعدو يچني نفسهم كيم يامنوا لي كيم بعلو نغركم خلي كيم تشالش بامارኛ ነው የተማርሽው አንቺ የ57 አመት ነሽ አዛውንት ነሽ አሮጊት ሴት ነሽ ሸለመጥማጥ በደንብ ነው አማርኛ የምትችው በደንብ ትጽፊያለሽ በደንብ ታወሪያለሽ አንቺ ግን ከዛ ከኢትዮጵያውያኖች ብር ለመሰብሰብ ብለሽ አንዴ እኔ ጎንደሬ ነኝ ትያለሽ አንዴ ኤርትራውያን እኛ ኩሊት እንሸጣለን ትያለሽ በውሸት አቴንሽን ፈልገሽ ኤርትራውያን አንፈልግሽም ስላሉሽ አሁን ወደ ጎንደር ነው የሄድሽው እኔ ጎንደሬ ነኝ ጥርት ያልኩ ጎንደሬ ነኝ ትያለሽ በዚህ መጥተሽ ደግሞ ሻዕቢያን ነኝ ትያለሽ ጊፍት ለመለቃቀም ማለት ነው ህዝብ ለማባላት አማርኛ በደንብ ነው እኛ ደግሞ ኩሊት አንሸጥ ኤርትራዊ እንኳን የራሱ ችግር እንኳን የወንድሙ ችግር እኛ በጌም ዓለም አይቶናል በዓለም ዘንድ ታይቷል እኮ በጌም አንቺ ቡዳ እኔ እኮ መማር ልታሸንፍ ነው ስፈልግ የነበርኩት ግን በጣም አዝኛለሁ ያልሽ አንቺ እኮ መናጢ ቡዳ እኮ ነሽ አንቺ አሁን ወደ አማራ ሄደሽ ጊፍት ለመለቃቀም አማርኛ አልችልም እኔ አፌ ቁርጥ ይበልልሽ ወይኔ አማርኛ የቻለችበት ቀን እኮ አለቅን ይሉሻል አማርኛ በደንብ ነው የምታወሪው በደንብ ትችያለሽ በአማርኛ ነው የተማርሽው በአማርኛ ነው ትምህርት ቤት የሄድሽው አንቺ 57 አዛውንት አሮጊት ሴት ነሽ እማማ ዝናሽ ትያለሽ እማማ ማን ነው ስሟች ጀርመን ያለች እማማ እንትናት ያለሽ አንቺ እኩያዋነሽ እኩያሽ ናት بفلاي زولت كن نمن تأطوا فلتا نمن ديت جبر فلتا نمن يخناب جزاخنا متيخن تأطوا فلتا بفلاي يقول عزل لكن حلفنا زل لكن ود زبار عيت أمانة عيت سمعني خن نسخن عيت سمعني خن أنا مرة حرر كذبي عيت أمانة بفلاي زي جدي فيان دي فتحيان دي جدي فاتن دي خيدا عي ولد كون قال ملا بفلاي قال عزل لكي single mom you have to be careful الصغبين غطر حيكون كنت لالي انا السبزي دك خن كي قالن كي تعرف كي ختل ملو فاميليكم تلالي ونحن حدث ابي ود ختم صيتكم كماني السبزي شجر كذا قال لكي لايف ايز قبرلك ولا هيوت كذا كابدلك سبي خبي هيوت كتمصي هيوت ببعل خبيدي هيوت ببعل شجري هيوت ببعل تصقمي صقم همصي كنا تصقم تاطوا سبعي ود غيت خسره ختبلا هيوت كن كراود تقبروا اب صقم تاطوا تحي ودي انتي ننبر يلنا عندنا سب نبر ندي زلو تاي تخون انت حر سبعي زي بالكوينكا تاي كوين اللغة انت خوين انت خوين تخون ديها عدوية وما كل أكلات كسناتي اندي زبلاني وما خا وكل أكلاتي نات وما خدع أكلات كوكو مشالو صبوغ تخدين كغريكي انجويك قبركي نفسو تصاركوينكي قول عخت والدي داوك خاش قرت خمتر سيونا طمويا بحق دركع خلخ قالت أكلات كسيو كت أقلقلت ما خل نانو مالسي تاي من تاي تخل إنه كل نفس خناتين دي ما أبدي أبدي أحكي عالشغي قم دابلس ليتن كتر نسب كان أكلات كسكول ما كله نخال تعمن دبلي يعني ولا زعين خون كنا خالي ولا بعين خفتني بس فتني بأفكي بإذنخي بكل قدادنا أكلاتكم بكل ديت فتني لي أنا بكل قداد فتني ولا بعل خندام كل خفال أكلات كندا فتني كل قداد غيركم بنعبدد لخايو كله بمسفن دام كل كفتنا بليه لي أنا حتى أدي حفتي انتي أنا كوتش أني غني هذا زاربك كذا وتاي تشنككي انتي مش ناقص صغير تاي مالتي كل أكلات كناتين دي دلاي يزقبرو بقى كل أكلات كناتي سلازخونس كتبن لك هي يباي يا أني اللي ما عاري زي أسايفة تغنن مسكينات أي وضع
ايوات عقلين كتوصعين مساكين كاب هاجر سب طري لان مصين حنت زي فلطاكو خندين تصاوتلن ندي مدره فاراكو ام تصاوتلن موتكو انا بحكيكو كل اكلات كسي ناتي ندي زبلن عد حفتي بقى اسخص ناتيخي كل هيوتي بقى هيبكي بقى اكلات كناتي بمول زنب سخص ناتي اندابله بقى خندي عمت لمينني شو وقاطامي نفس تصور كويننا 4-5 شهور حقل اندابله مسكدس بقى كبد خو صقي منا نسي ازين فتنا اندابلنا بخوم اينا جميرنا يعد حفتي حجدا حارس 3 ور حقير خد حرس جن بقى اطرح يدحتني اتقطعي نبراتك ختنا دي مريم كه تنادي مريم ذهبتك نودا تحسموه واي حو سؤال فس قدس اوف فطار صوار خبد مدهاني علم صوار خبد بيت ودي relationship حدار سخوني يكون فقراوي هيوت اندحر عليك او ودي يكون ابغال اب كلتيو كاباي وصاي ناي تليفون ملوات ساعاتاتو زحلفه ناي تليفون علالات انا زي فلطو حبو شات انا زي فلطو زخوني يكون اي تفلط يعني خي تفلطوني خازبل تناي تليفون علالات انت مسيو كوم تشيتينج بزحت قدك تبعتيهم القبرة كاو كله ما يترفكي بفلاي كود ناي تليفون عركو خوينو سبعيكو خوينو حصيكو خوينو كود ناي تليفونو زعات اندحر كوينو كي تأمنيو انا اندحر دا انات كي لني تليفوني كفيتي اخوف دبلا ناتي اندحر كوينو تليفونو كود زبهال كود خفلط لني تليفونو كم دلاي اتي خري اخلالني تليفوني كم دلاي اتي كسحب كندو امنت زي بالله انا ولا حنت نجر مزسبز ولا حنت نجر يبلين قال يوم جن بايدهم بصابع عبايت اجرم كيترفه يعصوا تليفونهم اسو مسفلططو بناي دومو غيرم دعصوا سباتالو ناي دومو ابغزا زلا ناي دومو فينجر غيرم دعصوا سباتالو بناي ماما يدطبقوا العودم بتعبايت ناي عباي اجرم غيرم دعصوا تليفونالو بزحات مالتي ترديكم ديو نمنتاي سلازولو في تليفون يوم دعصوا نمنتاي مس تليفونهم دعصوا حنتي كوم زقاط ما سبالا بقول سي مخفات ابيوا بمانس كبتطبو هصان وداسي بتاصقاميت عبايت اغرو غيرس بين عصيو تليفون بقى اي خفت حدا معلتنا خفت رخيبات تايزي بقى بكاميرا زي غبركو غبر سلاز حادرو وشماتات سلازلوهم ما عاد زغبر ندي غبرن ما عاد رسحات سلازلو في تليفون نسغيت ريو بخوم غيرم يعصو كالاي نجر نعين دحر دعا سبعي كوينو ولا بزدلخ ندك انسي سمعه افكاري خوينو مع البيت خوينو حصيك خوينو سبعي خوينو بوي فريند whatever تليفون ببين كود عاطيو تليفوني اي كفتني تليفون از ماين ندحري لكي شكورينا از ماين كتبلي لكي ات ابوغنا ديخن كفيت كنسدراخنا بوغنا ديخن زير اخي شكورينا كفيت خطر ايو حلال تليفونو خفيت خريك حرام من غيرو تشاينا تسرحو تليفون كتريو حرام من غيرو تي احبت نبرتي كريو كمان حلال غيرو شكوريناي بقليل كفتا بيلو خريا تليفونو بكود عصول مغنيات شكوريناي تخبر تليفونو تخبر صحف من عين الحسود من عين البدع كاب جمجعت قشلعات حلوني زي بيريفول ادوزا صبقت زنات موديل ادوزا سمارت اي كيو حلوني امين حكي راي وجبر عيني رايوم ادي مريم مكو خيت حكيت حل سريحات مش حكي عندي امين بولخه مش حكي عندي جايز رايوم ادي مريم مكو سئل ابيلات نراي اب يوتيوب قال لكم بزي فلتر غصياو مصيكم كترين تخيلوا اقول لكم غصي انت اذا قالك كل غزي كشات تخدني كشا غديفه ولا قوفو يكدن تايمر كتكا كشا يكدن مشمع يكدن موتف قوفو يكدن انت مركتك mind your business learn to mind your business learn
how to mind your business just to focus ኣብ ላይፍ ናትካ ገጽክን ወሳንነት ኣለዎ ገጽክን ትሕጸባሉ ሳሙና ኣብ ገጽክን ትገብርኦ ዝኾነ ይኹን ትልከዮ 40 ገጽና ይስብሰብ እዩ ናይ ተፈጥሮ ሕጊ እዩ ገጽና ይስብሰብ ማለት ናብ ናይ ዕብየት ምልክት የምጽእ ታንክ ድረገጾቶ ምስል ናይ ገጽና ናይ ገሌና ዘዕጠርካዮ ነጸላ መስል ዝተፈላለየ ማለት ይስብሰብ ይገጽና ትፈልጣ ዲኽን ጸዓዱ ብዙሕ ዓይነት ንሕና ንጥቀመሉን ኢና ናብራ ስለ ዝኸብደና ብዙሕ ሓላፍነት ናይ ስድራ ስለ ዘለና ደቂ ኣንስትዮ ኣብ ነብስና ብዙሕ ስለ ዘይንግደስ ኢና እምበር ኣነ ጓሎ በኣዶ እዚኦም ገም ዝፃወቱ ከዓ መፅኦም ሕጂ ደቂ ኣንስትዮ ገጽክን ናይ ገጽክን ከዓኒ ብፍላይ እዚአን ካብ 40 ሕልፍ ዝበልክን ናይ ገጽክን ቴኬር ግበራ ኦኬ ጃኔ ካልእ ከይከብደኩም እዚ ናይ ዳህላ ከይድረበኩም እምበር ካልእ ኣርእስትታት ክንዛረብ ኢና ብዛዕባ ናይ ገጽና ማለት እዩ ኣንቲ ኤጅ ካልእ ከዓኒ ገጽና ከመይ ጌርና ፍሬሽ ንእሽተይ ነምስሎ ከመይ ጌርና ገጽና ብፍላይ 45 40 ሰዓትና ከመይ ጌርና ገጽና ኣብ ዒስራታት እዚ መስላ ዘንፀዓዱታይ ከም ዝገብራ ትፈልጣ ይኹን ምሽ እሱ ከዓ ክነግረክን እየ ማለት እዩ ኣነ ፀገም የብለይን ዝድግፎ እዩ ክድግፎ መሰልክን ከይድግፎ መሰልክን ብዝኾነ ግን እዚ ኣብ ገጽካ ዝኣቱ ዝውጋእ ምርፍእ እዚ ኣብ ኣፍካ ዝውጋእ መራፍእ እዚ ብዙሕ ነገር እዚ ቡቶክስ ትበሃል ዝገለመለ ታክስ ትበሃል ዝገለ ዝበሃል ከምታት ክትገብራ የብልክንን ኣብ ገጽና ሕጂ ዝቅርፂ ናይ ገጽ መውፅኢ ኢለን ዝውግኦ ፃዓዲ ኣለዋ እዚኢተን እዚ ከምዚ መግበሪ ብዙሕ ነገር ኣሎ ግን ካብ ወፃኢ ገጽና ንእሽተይ ንገብረሉ ካልእ መንገድታት ኣሎ ተረዲእክን ኣነ ግን እንታይ ሓሳብ ኣለኒ ኣብዚ 2025 እስከ ነዝናተይ ሓሳብ እንድሕር ዳኣ ትድግፎ ኮይንክን ብፍላይ ካብ 35 ክሳብ 60 ዕድመ ዘለኽን ደቂ ኣንስትዮ ማለት እዩ ካብ 35 ክሳብ 60 ዘለና ደቂ ኣንስትዮ ንዓኽን እያ እዚኣ ሕጂ ካብ 35 ክሳብ 60 ዘለኽን ኣነ ባዕለይ ገይረ ክርእየክን ደልየ ኣለኹ ኣብ ነፍሰይ ገይረ ኣነ እዚዩ እሞ ከም ዝግበራ ክብለክን እየ ማለት እዩ ከምኡ ይሓይሽ ካብ ከምዝን ምባል ሓደ ነገር ገይረ ክርእየክን እየ ኣብዚ መጀመርያ 2025 ዓመተ ምህረት ማለት እዩ ተረዳዲእና ክንከውን ተስፋ ገብር እንታይ እምኒ ኣነ ኢለኩም እምኒ መርፍእ ዝኣቱ ገለመለ ኣነ ኣይድግፍን እየ እዚ ዝውጋእ መግጀፊ ከንፈር መግጀፊ ምዕጉርቲ ገለመለ ዝበሃል ሳይድ ኢፌክት ኣለዎ ተጠንቀቁ ኣብ ነብስኩም ዝኣቱ ነገራት ኣነ ኣይድግፍን እየ ካብ ወፃኢ ግን ኣሎ ካልእ መንገድታት ገጽና ንእሽተይ ንገብረሉ ገጽና ሼፕ ዘለዎ ንእሽተይ ናይ ንእሽተይ ጓል ዝመስለሉ ገጽና ይኹን ክሳድና ኤክስትራ ስኪን እንድሕር ኣለና ኮይኑ ከምዚ ኤክስትራ ፋት እንድሕር ኣለና ኮይኑ ገጽና ኣብ ዝተፈላለየ ናይ ኣካላትና